بسم عبون ودن بس قدسن هذا أملاح لما يتصنعكم زيابير أملاحنا استمسكن يكون زيابير أملاحنا سلنا يفعال خوينو إزمعتون بمحرتون بتساقون كم زيلنا بيتون ركب سلاس فقادة كبرو خلو يعني بينيهون كمتي أبتي عرستنا استوهبنا نايلون معان تمرتنا تسألكم أفكرو زبليو تي استوصلوا لتقصد ما كاب يوحنس 15:18 وينو كم زيبل عالم تسألاتكم كدميكم نعاي كم تسألاتني فلاتو نسخاتكم كاب عالم تتخونش عالم كم ناتام فتوتكم نيرا أنا كاب عالم حريخوكم انبر نسخاتكم كاب عالم أيكمكم سلازي ياخا عالم تسألاتكم زلا إلو تخال أيدما كاب يعقوب 4:3 وصدو خوينو هاتم كحاتين عالم مفكار نعملخ مثل أخم زهون دو عيتفلتون يخوم اتي فتاو عالم كخون زدالي نسوت ألاي عملخ يخون يبل قدمي اغن ازي علت ازي 10 سنبت ناي زمنه تنسعي قمون 4 سنبت ناي زمنه ارغت كوينو كالعي سنبت ناي زمنه حواريات كلتمنا الباش استتصارر ارس زمسل كخون خلي گن كميلنا بزعباتي عالم زبلو እግዚአብሔር نفقرنا عالمن نعالم مصلان بخمي يزامد زبل ارستيو بزح غزي اب قانقوا تግርኛቲ عالم زبل فلاليو ايريانيو ابتي كالو قانقوታት ነገር ይخترينا تي عالم زبل بزح مገዲ ይገልጾይ መጽሐፍ ቅዱስና ግን እቲ عالم زبل ይጥቀመሉ ወይ መሬት ወይ عالم زبل ኮይኑ ኣብ ገሊው نعالم أفكار بلنا እግዚአብሔር ኣብ ገሊ ድማ ንዓለም ኣይተፍቅርዋ ድማ ይብለና ማለት እዩ ስለዚህ ነዚ ክልቲኡ እንዳራኣና እቲ ንዓለም መፍቃርን እቲ ንዓለም ምጽላእን ዝብሎ ዘሎ ንክልቲኡ እንታይ ብል ከም ዘሎ መጽሓፍ ቅዱስ ናይሎም ማዓንቲ ተሰሪዕልና ዘሎ ካብ ዝተወስዶ ኮይኑ እቲ ናይ ያዕቆብ ተወሲድሉ ዘሎ ድማ ኣብቲ ቀዳማይ ትርጉም ኣቶም ዘመውት ብል ኣብዚ ድማ ኣቶም ክሓቲ ይብል ማለት እዩ نزموت كم نفلتو 70 سبيتن دحدا تمرعهم حدا خابهم كاب حدا روصا عند حدا مسكال سب زموت يفصم الله خوينو زموت بحال معناتي لذي اب حدش كيدان دما غويتانا ياس كريستوس بدمو كيدان مسحابنا نحنا مس املاح كيدان زلنا مس كريستوس كيدان زلنا سباتينا معناتي ስለዚህ بدمو كيدان زاتولنا كم مخانا دما لغزي دما بزي كامس كريستوس دما عالم دما ناتا زخونه ناي صلمات كيدان دما الله ስለዚህ احنا كم كريستيانات نتي ناي كريستوس تباهلنا استفلنا ناتو كنكون نعو كنمثل كاب عالم كنوص التصوعنا بانصارو غنا كم تني عالم دحدان ملالسالنا خوينا نت كيداننا نفرسو ስለዘለና نزمولنا نبهال معناتو ስለዚህ ኣብ ተቀዳማይ ትርጉም አቱም ዘመውቲ ዝብል መልእክት ያዕቆብ ተጠቅመ ማለት እዩ ስለዚህ ክርስቲያን ተባሂሉ አምላኽ ብደሙ ኪዳን አትልካ ክነሱ ተመሊሱ ድማ ክወስደካ ተማሕበር ድማ ከም ሕጽይቲ ወይ ድማ ከም መርዓዊ አተዳለወቲ ዝብላ አብራ ዮሐንስ ከምዚልና ክንዳሉና ተጸበየና እንድሕዳ ንኩሉ ገዲፍና ናብ ዓለም ንምለሳልና እዚ ብመሰረት ናይ መጽሐፍ ቅዱስ ዝሙት ይብሎ ማለት እዩ ኣብ ብሉይ ኪዳን ድማ ብብዝሒ ክንሪኦ ንኽእልና እስራኤል ብዙሕ ግዜ ንኣምላኽ ምምላኽ ገዲፋ ጣዖታት ከተምልኽ ኮላ ሃገር መንዚራ እዩ ዝብላ ማለት እዩ ስለዚ ካብ ኣምላኽ ምርሓቕ ዘበለ ካብቲ ኪዳን ዘለና ምርሓቕ ስለዘለና ብመልክዕ ዝሙት ዝግለጽ ማለት እዩ ስለዚ እቲ ከነፍቅሮ ዝግባአና እንታይ ምዃኑ እቲ ክንጸሎ ዘለና ድማ እንታይ ምዃኑ ክንፈልጥ ኣዝዩ ሰናይ ማለት እዩ ስለዚ نعلم نتسألكم أفكروا خبلنا خلوجن زيابير نحنا كم كريستيانات ويدما 5 عبد كريستوس نزخونا عينة سب كنتسأل يخون ويحنا خنفدديو عيتفقدلنا مالتيو نحنا انتينا كاب أملاخينا أملاخ دما انتي زبلو فقري زبلو مالتيو سلازي تينا فقر مجلس زيابير كساب زخونا نحنا دما ناتو ساعة تخنكون كساب تتصوعنا سامو داتا نقول عينة سب أب عالم زلو خنا فكر تتصوعنا هنا مالتيو لذي مجلسنا دما انت يبل تغسلنا املاح بتحد ود زامنه كلنا يزال عالم هيوت من تخركب منبر كيتافسين ودو بجاق ساعزب ساع كندزي نعلم افكر ايل حجي
أملاخ نعلم كسع كندزي أفكيروا جينا تصلات خلنا دم ما يبلا بكاله مالتي سلازي أملاخ همزيرون عالم كاب فكرة نحنا دم ما توم سعبت زغنا بحرنا كريستوس بحرنا أملاخ نحستي داخوينا نحنا دم ما أبع عالم نزول كله خنا فكري قبعنا سلازي أملاخنا عالم أفكار قبل كله نقول نتحات يا تبع عالم زلوا سياف نتبع عالم زلوا ورخصت يفكروا مالته يكون بركز قل أملاخ نتوم سبات نتوم قدم بمثلو بملكو عزفت أرم سبات نزال عالمكم يلوم كتقفوا سلا زي فقدا هذا ما عالت كابت زلوا عالم كوتصوم كابت رخصت نايت عالم تاخوتصوم قل نتحادود بملاخ نعالم سكسع كندزي أفكيروا قبلنا مالته سلازي أملاخ ندك سبات يفكرومي جينا صلاة خلنا مالته ملاختو على العالم نزار ابراهام قران تاي قبرهم على العالم بلنا خلع لنا خلو دما كمزي كمتنا نبيات بملاخ بقال ملت رايزي كوزنا تحد ودي يسوع كريستوس بملاخ ساع كندزينا عالم كم زفقرا نري مالتي سلازم نحنا دما اب عالم لنا عالم ايتفلطنا يابلو كاله كتصلاكات خليا كريستوس ون نتي امر زي بلو منقرب زي بلو قويتا دما انت غيراتو صلياتو مالتي بزح غزي غويتا خزاربن كلو ابتي صحفنا ونا باشم زنببلنا سي تي نعاي يتفلطن يامو ايتفلطكم نيا ايتفكرن نيا امنا اخم ما خمزه تفكركم دابل بزح غزي ينغروم نيرو مالت سلازي اب عالم نبره عالم دما بوخونه تبلنا فطارنا يت عالم سبينيو اب عالم تملاليسو 33 عامت فران ግን عالم تاي غبرو تنبلنا اي فلططون مالتي لذلك كنذا اكل مدحان غيرو خنسو عالم كنا انت غيراتو ارحقو ليوبلو الى سقيلاتو مالت سلازي نحنا دما عالم ايتفكرنا نيا صلانا ግን تصلاكم افكرو زبلنا زلو نحنا ግን نتا صلانا عالم ወይ دما نتاو زلو سب عين صلون كودا لكل سب كنفكر كم زغبانا الى نمهر مالتي سلازي افت قداماي رستنا نتصلاكم افكرو قبل كلوس مستي ناي قدس وانجيلنا تزازاي غاچو ندو يزبلنا زلو هذه already كم ملسنا يوم نحنا في عالم لنا كم قد عالم كن ملالسكن فقاد أملاخ أيكونن مالتيو لذي أملاخ مسألمات حبرت يبلون كريستوس مسبيلة الحبرت يبلون يزبن أملاكنا كل جزء تملسون دابله يفكر يصوع دما مالتيو قويتانا يس كريستوس نذكره تخينا نسا سامراوي سبيت خزاربن كله سامراوي سبيتي المحجي حموشه سوت بزي حزنا برتيا نالباش بتصدق نا كريستوس ايكون اندو مسو تزارب سي تقو تقرب كمان يغباي نيرو كن غويتا فكار سلازخونه نتحاط خمي غيرو خملس كام زغبو زفلط روح املاح سلازخونه نحمومات كتعي تمص سلازخونه خمتن فريساوين نحاطان زصل زي كونسي كمي اندابل خزاربا خلو نرينا مالتي لذي بقى تزلوا كله مس نغرا كمي غيرو بتحتنا فقر خمس ملسامو نرسا خويناس نخالقوت كتكون كم زخالت نري مالتي بانصاروتهم فريساوين سخات صادق تخونكا مزوم حتى انت تقبر تبلع هو كله ويتا انت كم زبولو مينانم نحكيم سنتاي حماتن بل طعيات ايدليون يوم بلانا سلاز ويتا نحات ان ناب صدق خملس بفقرن بقدسنا اندا تمالالس بصدق اندا تمالالس خملس لزخونه كل غزي اتهم سبزنعقوم اتهم صادقاناتينا اندابلو زنعقوم زنبر كلاتهم نابو عقوق بلو نيرو مالتي لازم كلهم دما بفقري ملصوم نيرو نتا شوعت غانن زنبره ماريام مغدلاويت كاب كمي زبلت صلمات ناب كمي زبلت عينت صعابيت كم زغبرا نرينا مالت ስለዚህ ጎይታ ንጸላትኩም አፍቅሩ ብለና ከሎ ፕራክቲካል ህይወቱ እንዳርአየ ንኩሎም ብጽድቂ እንዳመረሐ ይመርሖም ነይሮሞ ንሕና ድማ ሰዓብቲ ክርስቶስ እንዳዳ ኮይና ነቲ ዓለም ዘሎ እንዳተጸየፍና ነቲ ዓለም ዘሎ ርክሰት እንዳጸላና ነቶም አብኡ ዘሎ ግን እናደንገጽና ከነፍቅሮም ከም ዝግባአና እዩ ቃል እግዚአብሔር ዝነግረና ማለት እዩ ካለ ድማ ኣብቲ ጽሑፍና እንታይ ለና ለጎይታ نخلت قويتات كجزاء زخيل يلون وين تحدث سأليو نتحدى يفوتو وين حالة عزيز نتحدى ينعق قبلنا مالتي لذي أبزع عالم زيها برقص تنع عالم نجار كم زبلنا كم زخينو نحنا دما إذا خنا فكر نحدا أخوينا كل جزين حدا قويتا خن جزاء كعلنا يسو لذي إذا فقر زدما بقالي لسؤال كازمات زي كونا قدم ناكر الصوص كتكون قدم نتفكر زخنا أملاك تفلتو قدمنا عالم كتصل دما يقبا كاي مالتي لذي
እንድሕድ ኣና ዓለም ተፍቅር ኣለኻ ኮንካ እዛ ዓለም እዚኣ ድማ ኩሉ ሲስተሙ ንብፃይካ እንዳዓመፅካ ነቲ ቅድሚኻ ዘሎ እንዳሰሓብካ ንብረትካ ንብረት ናይ ብፃይካ እንዳደልኻ ብስስዕን ብምንዝርናን ብዓመፅን ኩሉ ዘይናትካ እንዳገበትካ ድሕር ደኣ ንብፃይካ ተፍቅር ትፍትና ኣለኻ እዚ ፕራክቲካል ኣይኮነን ማለት እዩ ስለዚ ንኣምላኽ ክትግዛእ ከለኻ ንዓለም እንታይ ትገብራ ትፀልኣ ነቲ ብዓለም ዘሎ ድማ ሰብ ክትድንግፀሉ ትኽእል ማለት እዩ ስለዚ ነቲ ሓደ ጎይታ ክንግዛእ እንትዕዳእ ኺልና ናይ ብሓቂ ንክርስቶስ እንድሕዳህ ንስዕቦ ኮይና ቀዳማይ ካብ ፍቕሪ ዓለም ክንወፅእ የኽእለና ካልኣይ ድማ ነቲ ካብ ፍቕሪ ዓለም ምስ ወፃና ድማ ነቲ ንሪኦ ሰብ ብጥቕሚ ወይ ድማ ብምድራዊ ነገራት ዘይኮነሲ ከም ንክርስቶስ እንዳጠመትና ስለ ንገብሮ ወላ እንዳፀላእና ከሎ እንዳንዓቐና ከሎ ክነፍቅሮን ሰናይ ነገር ክንገብረሉን ይከኣለና እዩ ማለት እዩ ስለዚ እዚ ሃዋርያት ጭንቂ ይኾኖም ነይሩ ጴጥሮስ ለግዜ ህይወት ናይ ጎይታ ሪኦ ስለ ዝነበረ ክፀርፉ ክንዕቆ ከሎስ ከምቲ ናይ ቀደሙ እንዳፍቀሮም ወንጌል ክነግሮም ይርእ ስለ ዝነበረስ በቃ ጎይታ ኢሎም ንብፃይስ ክንዲ ሰዓት ሓድገሉ ኢሎ 7 ግዜ ዶ ኢሎ ማለት እዩ ምክንያቱ ከባድ እያ ነይራ እቲ ጎይታ ክሪኦ ከሎ ክንዲ ሰዓት ተፀሪፉ ንኩሎም ይቕረ ክብል ከፍቅር ሪኦ ነይሩ እሱ ግን ሰዓብ ክርስቶስ ኮይኑ ሳብ ክንደ ኢሉ ሊሚት ክገብረሉ ከሎ ግን ጎይታ እንታይ ኢሎ 7 ግዜ 70 7 ግዜ ይብለካ እንዳበለ እቲ ብዛዕባ እቲ ብዙሕ ዕዳ ዘለዎ ነቲ ሒደት ዘለዎ ከም ዝሓደገሉ እሞ ንሕና ድማ ነቶም ንሓድገሎም ምስትሱ ዝሓድገልና ኣዝዩ ሒደት ከም ዝኾነ እናገለፀ ኩሉ ግዜ መሓድኩም ከም ዘለና ንኩሎም ዝፀልኡና ክነፍቅሮም ከም ዘለና ኣብነት ኮዶም ነይሩ ማለት እዩ እዚ ኣብነት ድማ ክሳብ ሞት ከም ዝቐፀለ ድማ ንሪኢና ኣብ መስቀል ክሰቕልዎ ከሎ ድማ እንታይ ኢሉ ዝገብርዎ ኣይፈልጡን እሞ ይቕረ በለሎም ኢልና ማለት እዩ ስለዚ ክሳዕ ክንዲዚ ኣብ መስቀል ነቲ ሓጢኣት እንዳፀለ ንሰይጣን እንዳዋረደ ንኩሉ ግብሪ ፀልማት እንዳፍረሰ ነቶም ማእሰርቲ ጋንንቲ ዘለዎም እንዳፈወሰ ነቶም ሓጣን እንዳፍቀረ ነቶም ዝፀልእዎ ድማ ክሳብ መወዳእታ ከም ዘፍቀረ ንሪኢና እቶም ናቱ ሰዓብቲ ዝኾኑ ድማ በዓል እስጢፋኖስ ድማ ከምኡ ልክዕ ኣብነቱ ሒዞም ክኸዱ ከለዉ ንሪኢና ብእምኒ እንዳሃርሞም ከለዉ ልክዕ ኩሉ ሂወቶም ናይ ክርስቶስ ስለ ዝነበረ ጎይታ እንታይ እዩ በቃ ዝገብሩ ኣይፈልጡን እሞ በቃ ይቕረበሎም እንዳበሉ ድማ ሓሊፎም ማለት እዩ ስለዚ እቶም ዝሓለፉ ቅዱሳን ብከምዚ ዓይነት ሂወት ንክርስቶስ ሰዓብቲ ነይሮም እሞ ንሕና ድማ ኣብዛ ዓለም ከለና ከም ቅዲ ዓለም ክንነብር ዘይኮነ ኩሉ ግዜ ቅድም ንኣምላኽ እናፍቀርና ንዓለም ክንፀልእ ከምዚ ዓይነት ፍቕሪ ተለና ድማ ብርግፅ ነቶም ዝፀልኡና ክነፍቅር ከም ንኽእል ሎም ማዓንቲ ከም ዝበለ ትምህርቲ ተሰሪዕልና ኣሎ ማለት እዩ ስለዚ ድሕሪ ዘሎ ርስና እንታይ ዝብል ዓለም ክንብል ከለና ገና እንታይ ማለት እዩ እዛ ነብረላ ዘለና ዓለም ሂወት ዘይብላ ግዜቲ ክነሳስ ከመይ ጌራ ደኣ ክትፈቱን ክትፀልእን ትኽእል እብለና ኣሎ ብርግፅ እዚ ኣቐዲምና መሊስና ኢና ኣብ ትግርኛና እቲ ዓለም ዝብል ብብዙሕ መገዲ ይጥቀመሉ እዩ ንሕና ግና ነታ ትጠፍእ ዘላ ዓለም ርክሰት ዘለዎ ዓለም ዘይኮነ ነቶም ኣብ ዓለም ዘለው ከም ዝኾኑ ኢና ንርኢ ዓለም ድማ ኣምላኽ ክፈጥራ ከሎ መንቅብ ዘይብላ ገይሩ ይፈጢርዋ ደቂ ሰባት ኣብ ዘፍጥረት ምዕራፍ 1 እንድሕዳ ነንብቦ ኮይና ብኩሉ ፐርፌክት ገይሩ ብኩሉ ፅብቕቲ ንሰባት ምችእቲ ብፅድቅን ብቅድስናን ክመላለሱ ላይ ይፈጢርዋ እንተኾነ ግና ደቂ ሰባት ካብቲ ንዓለም ዘይኮነስ ንኣምላኽ ክግዝእሉ ንኣምላኽ ከፍቅሮ ዝግብኦም ትእዛዝ ትሒሶም ንሰይጣን ሰምዑ እታ ዓለም እቲኣ ብሰሪ ሓጢኣት ናይ ደቂ ሰባት ከም ዝተረግመት ማለት እዩ ካብ ሽዑ ጀሚሩ ድማ ሰብ ምስ ሓዊ ክፃላ ከም ጀመረ ፅሊ ከም ዝኣተወ ገና ኣብቲ ካልኣይ ጀነሬሽን ከሎ ቃይል ንሓዊ ኣቤል ክቐትል ከሎ ንሪኦ እታ ዓለም እቲኣ ተበሪዛ ክሳብ ሕጂ ድማ ካብ ኩናት ኣዕሪፋ ኣይትፈልጥን እያ ማለት እዩ ስለዚ እዛ ዓለም እዚኣ ዝገዛእ ዘሎ ሰይጣን ኮይኑ ገዛእ እዛ ዓለም እዚኣ ይበሃል ብርግፅ ኣምላኽ ኣብዛ ምድሪ እዚኣ ወላ ሓንቲ ክገብር ኣይክእል ማለት ኣይኮነን ግን ኩሉ ዘሎ ምሕደሩ ሲስተሙ ኩሉ ንዓመፅን ንኽፍኣትን ዝምች እዩ ማለት እዩ ዘን ዓበይቲ ሃገራት ነቲ ዝደልዩ ክረኽባ ኩሉ ግዜ እንታይ ዝገብራ ዘለዎን ብሰላም ብገለ ይኮናን እንዳዓመፃ እንዳፀቐጥካ እዩ ማለት እዩ ስለዚ እዛ ዓለም እዚኣ በቲ እኩይ ሰይጣን ትምራሕ ክምህላዋ ንሕና ድማ ኣብዛ ምድሪ እዚኣ ብፅድቅን ብቅድስናን ክንመላለስ ዋጋ ከም ዘኽፍለና ንፈልጥ ኢና ማለት እዩ ለስቶም ቅዱሳን ኩሎም ኣብዛ ምድሪ እዚኣ ክመላለሱ ከለዉ ዋጋ ኣኽፊልዎም እዩ ምክንያቱ ብፅድቂ ትንበር መሬት ስለ ዘይኮነት ኩላቶም
ንዓለም ሓጢያት ክነግርዋ ከለው ንሳም ድማ ኩሉ ግዜ ተቐጽዖም ብዙሕ ግዜ ተሳጎጎም ከም ዝነበረት ከምቲ ኩሉ ግዜ ንፈልጦም ድማ ኩሎም ቶም ቅዱሳን ብሰማዕትነት ከም ዝሓለፉ ንሪና ማለት እዩ። ስለዚ ኩሉ ግዜ ሰይጣን ዕድል ህበካ እዩ ጎይታ እንታይ ኢልዎ ኣብቲ ፅሑፍና ክትትኖ ከሎ ካብተን 4 ፈተና ሓንቲ እንታይ ገይርዎ ናብ ነዊሕ ከረን ኣደይቦ እዩ ዝብለና ማለት እዩ። ናብ ነዊሕ ከረን ኣደይቡ ብቅፅበት ዓይን ድማ ኣብቲ በረኻ ኩሉስ ብሓሳቡስ ኣብ ከረን ማለት እዩ። ኣብ በረኻ እንዳተፈተንካ ግን ከምዚ ሓደ ግዜ ኮፍ ኢልካ ከለካ ኩላ እዛ ዓለም ትረኣየካ ዶ ከም ማለት እዩ። እጂ ብሓሳቡስ ኩሉ ናይዛ ዓለም እዚኣ ነገር ኣርእይዎ ማለት እዩ። መንግስታት ኩልና ዓለምን ክብረትን ኣርኣዮ ሽዑ ዲያብሎስ እዚ ስልጣን እዚ ኩሉ ክብረትን ንዓይ ተዋሂብኒ እሞ ኣነ ንዝደለኹ ውህቦ ንዓኻ እውን ክህበካ እየ። ስለዚ ንስኻ ኣብ ቅድመይ እንተሰገድካ ኩሉ ናትካ ክኸውን እዩ ኢልዎ ማለት እዩ። እጂ ተሰጊድካ ለይስ ኩሉ ክህበካ እዩ ዝብሎ ዘሎ ማለት እዩ። ርግፀኛ እየ ወላቲ ኣብ ዓለም ዘሎ እቲ ሓጢአተኛ ዝበሃል እቲ ወላ ሓንቲ ንኣምላኽ ዘይገዛእ ዝበሃል ንሰይጣን ፍግም ኢልካ ስገደለይ ተልካ ፍግም ኢሉ ሰግድ የለን። ግን እንታይ ዝብሎ ዘሎ በቃ ከምቲ ኣነ ዘለኹ ከም ሲስተም ናይ ዓለም ኣብዚ ምድሪ ዝተመላለስ ፍቅሪ ገንዘብ ሃሉኻ ከምቲ ድላይካ ተመላለስ እሞ ኣነ ድማ ዝኩሉ ክበካ ኢሉ ማለት እዩ። እዞም ኩሎም ሎሚ ብዓለም ዘሎ ፍሉጣት መብዛሕትኡ ግዜ መብዛሕትኦም ቶም ዝበዝሑ ምሰይጣን ኪዳን ዘለዎም እዮም ማለት እዩ። ለግዜ ብሕቡእ ድዩ ብጋህዲ ሎሚ እኳ ገሊፆም ኣነ ከምዝን እንዳበሉ ሎሚ እቲ ገዚኡ ዲ ኣኺሉ ኮይኑ ይጋለጹሎም። መብዛሕትኦም ብሕቡእ ድዩ ብገለ ግን እቲ ዝደልይዎ ገንዘብ ድዩ እቲ ዝደልይዎ ተፈላጥነት ክረኽቡ ኩሉ ግዜ ዝኸድዎ ኣለዎም ወይ ድማ ናይ ሓጢአት ዋጋ ድማ ይኸፍሉ እዮም ማለት እዩ። ንጎይታ ድማ ከም ዝበለ ዕድሜ ኣቕሪብሉ ማለት እዩ። ጎይታ ግን ንእግዚኣብሔር ኣምላክካ ንዕንበይኑ ክስገድ ከም ዘለዎ ንዕንበይኑ ክግዛእ ከም ዘለዎ ከም ዘርኣዮሞ ብኸምኡ ከም ሰዓሮ ንሪኢና መሊሶም እውን ከንግስዎ ክደልዩ ከለውን እንጀራ ከባዝሓሎም ተኣምራት ገብረሎም ስራእይዎ እውን እዚ ተነጊስናስ በቃ እዛ ምድሪ እዚኣ ሰላም ክትረክብ ኢሎም ሒዞም ብሓይሊ ከንግስዎ ፈቲኖም ጎይታ ግን ካብኣቶም ኣግሊሱ ናብ ከረን ከም ዝድየበ ንርኢ ማለት እዩ። ስለዚ ካብኡ ምስ ተመለሰ ድማ መምህር እንታይ ዳሲእናካ ኣበይ ዳ ከይድካ ምስ በልዎ እትደልዩኒ ዘለኹም ሲ እንታይ ስለ ዝበላዕኹምን ስለ ዝፀገኩም ኢኹም እምበር ናይ ብሓቅቲ ተኣምራት ስለ ዝደለይኹም ኣይኮንኩም እንዳበለ ከም ዝገሰፆም እሞ እቲ ድሌቶም ኩሉ ዓለማዊ ስለ ዝነበረ ብዛዕባ እቲ እንጌራ ሂወት ብዛዕባ እቲ ናይ ዘለኣለም ሂወት ክነግሮም ከሎ እሳቶም ኩሉ ሓሳቦም ናይ ዓለም ስለ ዝነበረ ብሙሉኦም ብዘይካቶም 12 ሃዋርያት ገዲፎም ከይዶም ማለት እዩ። ስለዚ ከምዛ ዓይነት ጠለብ ኩሉ ግዜ ሰይጣን በናዩ ምናልባሽ ከምዚ ናይ ጎይታ ዘይመሳሰል ክኾኑ ክሊ ግን እንተ ብንእሽተይ እንተ በዓበ ግን ኩሉ ግዜ እዚ ዓለም እዚኣ ግፍዕን ዓመፅን ዝመልኣ ስለ ዝኾነት ብስሰአ ድዩ ብስርቂ ድዩ ብኩሉ ዝተፈላለዩ ኣፍ ደገ ክትከፍተልካ ትኽእል እያ። ስለዚ ኣብዚ እዋን እዚ ከምቲ ናይ ጎይታ ዝበሎ ብፅድቅን ብቅድስና እንዶ ክንመላለስ ሕሸና ወይስ ኣብዚ ዓለም እዚኣ ነዘን ሓፀርቲ ዓመታት ክንብል ዓመፅን እቲ እግዚኣብሔር ዘይፈትዎ ነገራት ምግባር ዝብል ሓደ ካብቲ ተዳሊልና ዘሎ ሕቶ እዩ። እቲ ናይ ሃብታም ሰብኣይ እውን ከምኡ ማለት እዩ። ብርግፅ ሰብ ገንዘብ ስለ ዝበዝሓሉ ሓጢአተኛ ማለት ኣይኮነን። ግን ሃብታም ሰብኣይ ኩሉ ግዜ እቲ ዘለዎ ኩሉ ንዓገዲብካ ሰዓበኒ ምስ በሎ ካብቲ ናይ ፍቅሪ ኣምላኽ ፍቅሪ ናይ ዓለም ኣዝዩ ዓዞ ስለ ዝነበረ እንታይ ክገብሮ ከሎ ንድሕሪት ክምለስ ከሎ ጎይታ እንታይ ከም ዝበሎም ንሪኢና ሃብታም ናብ መንግስተ ሰማያት ካብ ዝኣቱስ እንታይ ገመል ብዓይኒ መርፍቅ ትሓልፍ ኢልዎ ኣዝዩ ጭንቂ ኢልዎ እቲ ገንዘብ ገዛ ርእሱ ሓጢአት ኮይኑ ስለ ዘይኮነስ እቲ ብዓለም ዘሎ መብዛሕትኡ ግዜ ገንዘብ ንክድበሉ ብዙሕ ዓይነት ዓመፅ ብዙሕ ዓይነት ስርቂ ስለ ዘለዎ እምበር እግዚኣብሔር ብርግፅ ኣብ ሓድሽ ኪዳን ይኹን ኣብ ብሉይ ኪዳን ብዙሓት ሃብታማት ነይሮም እዮም። ብሃብቶም ዘይእመኑ ብፅድቂ ንብረት ዘጥርዩ ድማ ነይሮም እዮም ማለት እዩ። ብኣንፃሩቶም ኩሉ ግዜ ልቦም ንዓለም ዝነበረ ግን ብስርቂ ብዓመፅ ይወስድዎ ስለ ዝነበሩ ናብታ መንግስቲ ኣምላኽ ንምእታው ኣዝያ ጭንቂ ከም ዝነበረ ይገልፀልና እዩ። ኣብ ብሉይ ኪዳን ሓደ ሃብታም ሰብኣይ ከም ዝነበረ ኩሉ ግዜ ግን እዚ ሰብኣይ እዚ ምናልባሽ ኣብ ቀዳማይ ሳሙኤል ንረኽቦ ናባል ዝበሃል ሰብኣይ ኣሎ። ሃብታም ሰብኣይ ነይሩ እዩ ዝብለና እጂ ንጉስ ዳዊት ኩሉ ግዜ ይከናኸኑን ይሕልወሉን ካብ ሳኦል ተሓቢብ ትበረኻ ካድም ከሎ ነተን ጥሪቱ ሲ ኣዝዩ ሃብታም ነይሩ ግን ፕሮቴክት ገብረሉ ነይሩ ማለት እዩ። ሓደ ግዜ ግን ሳኦል የሳግጎ ስለ ዝነበረ በረኻ ስለ ዝነበረ ናብሮ ግን ዝኩሉ ፅቡቅ ገይሩሉ ሓንቲ መዓልትስ በቃ ካብተን ዘለውካ ባጊዕሲ ገለ ሃበና ምስ በሎ
تي نابال زباهل كن أزيو بس الساعة بعلم كل جزء فتوى الساعة لازم نبره زخلوا صبوا جيرلو ود الساعة كمان يولو مسكاب قويتهم زهادهم سازيهم بزحاتهم إلو خمسة أبيهم مو ناتي بزح صبوا نجارز قبرلو خمسة أبيهم مو داويت ما نقطلو حساب زهندد أزيو خمسة توت عن رينا جنت حسبيتو أبي قالت بحال لبام سبيت سلة نبرت كم زملاء ستمو ساعكن دزي تبع عالم زل هابتي نتصبو زقابر الكاكو هاي ترفا كرسع كاز زخل سلازخونا إذا سبزي كيس أنا حش إزيابير كم زوزفمو خمس موتا نرينا مالتي لازم هابتا مخانز يكون نيرو تحاتيات كن ساعكن دو نتصبو زقابر لو كرسع مما ليس خجبت هادي ونتنزع كم كان خينا برن إزيابير نزيابير أبكن ميو عيقبرون مالتي سلازي أزي نعلم نجار كم زخاب ونبار نحنا كم كريستيانات كميلنا بتصدق خن ملالس كم زقبعنا كل جزء خن تنقطع يقبعنا أم حدش كده أنت خونون تصاوعيتهم قديفهم ندح يستمل سؤال لو كم بعل ديماس مالتي لازين على مسفتوا نبعلها ورا بولس قديفهم ندحريت كم استمل نرينا مالتي سلازي أب عالم ساب زحلنا كل جزء بتصدق بقدسنا كن ملالس كم زقبعنا نمهار علينا مالتي سلازي إتان كنفتشان زقبعنا تقدام ينتايو عالم تسأل عنا دو الله زبليو إذا أزيو أقداس حتى خوينو دحدا عالم يتسأل عنا خوينا جن إذن نمهارو زلنا من الباش هاي ملكتناني مالتي من الباش بتقرسيان سلاز خدنا سنبت أتن سلاز قبرنا عالم تسأل عنا مالتها يكونن نياتو لومي تي عامس تسركي تبعاسي تبزح ما نقرات بقى بتقرسيان بزيح زلو سب بتقرسيان ناخدت فرات أملاخ رسيعو زلو زمينا زلنا مالتي سلازي كريستوس كن تايت بلنا برهان ناب عالم أتو بلنا سبات جنا كبرهان سألمات سلازفتو بقى نت سألمات نت برهان تعجبرون أي تقبلون بلنا سلازي أبيت مقدس زجل قولوا فريساين يرميهم بويتا خمس خلوا جن السون يبقى حق برهان عالم حيزو سلازم أتجنا توم فريساين عالم يتصلوا من نيرة نستوم هيرودو ساين كوينهم يبلعون السيتون تعيمهم نيرو مالتهم لازم كل جزء قويتا بأروت أمبر رزقها جلس قبله خلوته محباتهم ناتكم جزء كل جزء انتايو راديو ناتيجنا جينا جزء بس عالمنا عقدكم تسألكم ما يكالاني بلون ناتو يملالس يوم جن كم ترانا براس لازم ملالس وزنبرو عالم كتسألوا ما يكالاني أنا جنا نتخفوا جبراي نجرايمو تيت جبراني تسأل عني عيلو مالتي سلازي زخلنا بلون زلنا عالم تسأل عنا ديا ويستفكرنا مالتي تأمنتنا بعلم زسلا ديو أبعلم كاب زلو زسلا زسقواق ما قتلت زلوه مسقواق زلوه دي ويس مشوت زلوه مالتي كريستنا قدم مجمرت حوارات بفريساين بزح يساقوا يسددون يرميم كل هيوتهم دما بخبيد من السماء النتيم حليفهم بدحريو دما جزاءات رومان دعابي مسمت دما نتهم كريستيانات كتفوهم دما حنساب بنابس يبلعون ببزح مقد دما حليفهم مالتي دحريقنا كريستنا public religion مسكونا نغس كونستانتين بحال public religion مسكبرو no more بعالم يتصلى انكونا تابت ክርስቲያን محلفو زغرم نا يهوداوان كتساددوم جميرا قدم سوم تساددوم زنبرو تگمطيلو ክርስቲያን نا يهود كساددوم كلا گصلون جميرو مالتي ስለዚህ ካብሽዑ ጀሚሩ ድማቲ ምፍልላይ መጽዩ ካቶሊክ ኦርቶዶክስ ምፍልላይ መጽዩ ኮም እንዳበልኩም ናበል ሕጂ ክርስትና ፈናጭልሎ ማለት ስለዚህ ትና ዓለም ምጽላን ብሎ ዘልና በተክርስቲያን ምኻድ ወይ ድማ ከምዝለን ዘይኮነሲ ኣብት ጸልማት ዝበር ህይወት ኣለናዶ የብልናን ምስተማ ከባቢና ዘለው ብጽድቅን በቅድስና እንደሆነ መላለስ ወይ ሰንበት በተክርስቲያን ወይልና ኣብት ሶኑ ሶሉስ ኣብቲናቶም ድሌቶም ንሐብሮ ማለና ማለት እዩ ከምስተ ኮይኑ ዓለም ጸላና ወላ ሓንተ አይልያኒ ማለት እዩ ስለዚህ እዚ ነገር እዚ ድማ ኣዝዩ ኣገዳስ ኮይኑ እቲ ናይ በሐቂ ብርሃንና ኣብ ጸልማት ይበርህ ከም ዘሎ ከነረጋግጽ ኣዝዩ ኣገዳስ እዩ እስተ ዘይ ኮይኑ ግን እዚ ንብሎ ዘለና ምናልባሽ ዘይክምልከተና ይኽእል ማለት እዩ ድሕሪ ዘሎ ድማ ካብ ፍቕሪ ዓለም ንኽንድሕን ዘኽእለና ጥበብን ምስጢርን ድማ እንታይ እዩ ዝብል ኮይኑ ኣብ ዓለም ኣለና ንብላልና ካብ ፍቕሪ ዓለም ክንድሕን ዘኽእለና ጥበብን ምስጢርን እንታይ እዩ ይብለና ኣሎ ብርግጽ እቲ ንሕና ብገዛ ርእስና ጎይታ እቲ ንባብናውን ብዘይባይ ሓንቲ እኳ ክትገብሩ ኣይትኽእሉን ኢኹም ከም ዝበለና ካብ ዓለም ሰብ ብገዛ ርእሱ ክወፅእ ኣይክእልን እዩ ትወፅእ ተደለኻ እውን እታ ዓለም እቲኣ ሓየላ ዝስሕበካ ማለት እዩ
ኣብ ሮሜ ምዕራፍ 7 ወይ ኣነ ምግዱር ካብዚ ናይ ሞት ሓጢያስ መን ይዘውፃኒ ዝብል ነይሩ ብርግጽ ሰብ ገዛ ርእሱ ካብዚ ዓለም እዚኣ ክወፅእ ኣይክእል እዩ ሰብ ነዚ ነገር ዝኽገድፎ ነዚ ነገር ዝቆርጾ ከምዚ ክገብር ይብል ግን ኩሉ ግዜ ዓመት መፀ ሮሚ ዝገብር ኩሉ ግዜ ድማ ክወድቕ ይረአ እዩ ስለዚ ካብ ዓለም ከድሕነና ዝኽእል በይኑ ክርስቶስ በይኑ ማለት እዩ እሱ ይፀውዕና ብፀጉኡ ድማ ክንወፅእ ንኽእል ማለት እዩ ስለዚ ሓደ ሰብ ንክርስቶስ ኢየሱስ ኣሚኑ ክስዕቦ ብዝወሰነሉ መዓልቲ ከምዚ ንመሃሮ ዘለና ቅኔ ከምቲ ብሃዋርያት መንፈሱ ዝሃቦ መንፈሱ ስለዝበና እቲ መንፈስ ቅዱስ ድማ ኣብ ውሽጥና ኮይኑ ካብ ዓለም ንክንወፅእ ጸጋን ሓይልን ይህበና ማለት እዩ እዚ ጸጋ ዝተዘይብሉ ግን ኩሉ ግዜ ሰብ ብገዛ ርእሱ ክገብር እንዳወደቀ ክትስእ ክወድቕ ዕድሜ ሙሉእ ከምኡ ኮይኑ ማለት ስለዚ ካብ ገዛ ርእስና ካብ ዓለም ክንወፅእ ኣይንኽእል ኢና ካብ ዓለም ዘውፃና እቲ ዝሓረና ክርስቶስ በይኑ እዩ ማለት እዩ እዚ ጸጋ እዚ እዚ ውህበት እዚ እዚ ሓይሊ መንፈስ ቅዱስ ምስ ሃበና ግን ነፍሲ ወከፍና ነቲ ተዋህበና ውህበት ነፍሲ ወሃበና ጸጋ ዓቀብቲ ክንኮን ግን ሓላፍነት ኣለና ማለት እዩ ስለዚ ከመይ ጌርና ኢና ንወፅእ ዝብል እቲ ቀዳማይ ኣብቲ ጥቕስ ተዋሂብና ዘሎ ደጊ ምስ ክርስቶስ ተሲኡኹም ተኾንኩም ነቲ ክርስቶስ ኣብ የማን ኣምላኽ ተቐሚጥዎ ዘሎ ነቲ ኣብ ላዕሊ ዘሎ ድለዩ ሞይትኩም ኢኹም እታ ሂወትኩም ድማ ምስ ክርስቶስ ኣብ ኣምላኽ ተሰዊራ ኣላ እሞ ኣብ ላዕሊ ዘሎ ሕሰቡ ኣብ ምድሪ ዘሎ ኣይኮነን ንብለና ስለዚ ተሲኡኹም ተኾንኩም እዩ ዝብል ማለት እዩ መታን ክትስኡ ዘይኮነሲ ደጊ ምስ ክርስቶስ እንድሕዳ ተሲኡኹም ኮንኩም ማለት እዩ ከይዲ ሓደ ግዜ መኪና ሓዳሽ መኪና ንገዝእ እሞ እታ መኪና እቲኣሲ ሜንቴን ንክንገብራ ኢና ሓፅባ ድዩ ነፅርያ ድዩ ዘይቲ ንቕይረላ ገለ መለምበር መኪና ንክንገብራ ኣይኮነን ማለት እዩ ስለዚ ንሕና ድማ ሰብ ድማ ሓድሽ ፍጥረት እንትልዓ ኮይኑ እንድሕዳ ምስ ክርስቶስ ዝተሰ እንተኮይኑሲ ኢሉ እዩ ዝጅምር እምበር መታን ካብ ዓለም ንክትወፁስ እዝን ግበሩ ይኮነን ማለት እዩ ስለዚ እንድሕዳ ናይ ብሓቂ ሲ ተሲኡኹም ትኾንኩም ስለዚ ክርስትና ካብ ትንሳኤ ዝጅምር ካብ ምድሓን ዝጅምር ብኡ ግን ኩሉ ግዜ ተሲኻ እንድሕዳ ኮንካ ህያው እንድሕዳ ኮንካ ግን እዝን ድማ የድልየካ ይብለና ኣሎ ተቀዳማይ ኣብ ላዕሊ ዘሎ ድለዩ ሞይትኩም ኢኹም ሞታ ሂወትኩም ምስ ክርስቶስ ኣብ ኣምላኽ ተሰዊራ ኣላ ኣብ ላዕሊ ዘሎ ሕሰቡ ኣብ ምድሪ ዘሎ ኣይኮነን ንብለና ከምቲ ዓንቶ እዩ ዝበልና ኩሉ እቲ ምድሪ ዘሎ ዝሓልፍ እዩ ዓለምን ፍትወታ እንታይ ይገብር ኢልዎም ክሓልፍ እዩ እቲ ንፍቓድ ኣምላኽ ዝነብር ግና ንዘለዓለም ይነብር ብለና ኣሎ እሞ እቲ ክርስቶስ መፂ ክወስደና ምስ ኩሎም ቅዱሳን ክመፅእ ከሎሲ ሎሚ ኣብ ላዕሊ እንዳሓሰብና ናይ ምድሪ ዘይኮነ እንዳሓሰብና ክንፅበዮ እሞ ጎይታ ምስ መፀ ድማ ነቶም ናቱ ክወስዶም ከም ዝመፅእ ኣብ ዕብራውያን ተፃሒፍልና ኣሎ እሞ ኩሉ ግዜ ሓሳብና ኣብቲ ናይ ላዕሊ ክንገብሮ ቃል እግዚኣብሔር ይነግረና ማለት እዩ ስለዚ ከመይ ሓሳብካ ናይ ላዕሊ ድማ ብርግፅ ከም ኩሉ ሰብ ንሰርሕ ኢና ፅዕር ኢና ደቅና ነዕቢና ብዙሕ ኣብዚ ምድሪ ዘሎ ብዙሕ ኣክቲቪታት ኣሎ ግዜ ዘድልዮ ማለት እዩ ግን እሱ ጥራይ ዘይኮነን ካብ ወፃኢ ኣብ ዘለና ግዜስ ኣብ ምንታይ ንሕልፎ ኣብ ምንታይ ንሓስብ ግዜና ኣብ ምንታይ ንጥቀመሉ ንፀሎት ግዜ የለና ዶ ንቃል ኣምላኽ ንኽነስተንትን ግዜ የለና ዶ ወይ ምስ ኣሕዋት ተራኺብናስ ቃል ኣምላኽ ንዘራረብ ዶ ክትራኸብ ከለኻ ድማ ሞር ዕላላት ፀወታ ፖለቲካ ዶ ካልእ ነገራት ዶ ወይስ ሞር መንፈሳዊ ነገር ስሕበና እዚ ርእስና ንመርምር ማለት እዩ ስለዚ ኣብ ካብ ምልኣት ልቢያ ትዛረብ ከም ዝበሎ ቃል እግዚኣብሔር ሰብ እቲ ዝመሎ ይዛረብ ማለት እዩ ድሕርቲ መሊእካ ዘሎ ናይ ዓለም ተኮይኑ ክትራኸብ ከለኻ ምስ ሰብ ዓለማዊ ነገራት ኢኻ ትዛረብ ማለት እዩ እቲ ሓሳብካ ዘሎ ስለ ዝኾነ ቃል ኣምላኽ ከተንብብ ክትፅሊ ናይ መፅሓፍ ቅዱስ ተፍቅር ትኾንካ ድማ ትራኸብ ከለኻ ኩሉ ግዜ ተሓሳብካ ስለ ዝኾነ መንፈሳዊ ነገር ተሓስብ ማለት እዩ ስለዚ ኩሉ ግዜ ናይ ላዕሊ ሓሳብ ክንሓስብ ከም ዝግባአና ሞይትኩም ኢኹም ይብለና ኣሎ ሞይትና ድማ እቲ ንሓጢያት ምሟት ስለዝኾነ ከም ሙታት ኣብዛ ምድሪ እዚኣ ክንመላለስ ከም ዝግባአና ይነግረና ኣሎ ካልኣይ ተዋሂብና ዘሎ ጥቕሲ ድማ ናይ ሃዋርያ ጳውሎስ ኮይኑ ሃዋርያ ጳውሎስ ቀደም ሰጓጉ ማሕበር ዝነበረ ኮይኑ ዳሕራይ ንጎይታና ኢየሱስ ክርስቶስ ምስ ረኸቦ ባዕሉ ዘይኮነ ጎይታ ኣብ በረኻ ምስ ረኸቦ ግን ሂወቱ ከም ዝተለወጠ እሞ ብድሕሪኡ እዚ ውዕለት እዚ እቲ ናይ ኣምላኽ ነገር ምስ ተረድኦ እንታይ እዩ ከርብሖ ዝኽእል ኣብዛ ምድሪ እዚኣ ብዙሕ ነገራት ነይርኒ ኢሉ ማለት እዩ በዓሌት ከምቲ ኩሉ ግዜ ንብሎ እስራኤላዊ እዩ ቢንያማዊ እዩ ኣብ ትሕቲ ገማልኤል ዝተማህረ እዩ በቲ ናይ ሽዑ ድማ ካብቶም ላዕሊ ዝነበሩ ክስታይ ማለት እዩ ግን ንክርስቶስ ብምስዓቡ ግን ኩሉ ግዜ እዚ ኩሉ ነገራት ከምኡ ከም ዝኸይድ ገይሮ ማለት እዩ ግን እንታይ ከም ዝበለ ንርኢ እዚ ንዓይ ረብሓ ዝነበረ ኢሉ እዚ ኩሉ ጠቂሱ
سلا كريستوس إلى كم وصعة كوسركوا نكريستوس من تخربح بقون كركب بحق سلا بلوت فلتات كريستوس يسوع إلى سليو زخلو توصعكوا كله كم وصعة قطر الله كم جحف يقطروا الله يلو مالتي كده جحفسي زي تدلي نجاري مالتي النجار تتقيم كاس نأمور عيلين يقتلوا خالص جحفك تقرب الله توصلوا ما تعيد ذكروني خاملتي لذا أورا بولس دماس بزح كربح زخل نجارات كله تمليسو أنا كو خمزين كمزين يرى أنا كو عليتي كمزيو أنا كو خمزين يرى كمزي تماهير بزح كبلول زخل نيرو قل كان دلك عقل نبرتنا عتينا مزكو حفنا زين رسعة زين ذكره بقى تين كريستوس مسرخة بس كلش كم وحف كو صار كويلو مالتي لذا إذا خمس بالزول دمات زحزن أبت فيليبي تبع المحبر كريستنا لا تبع كل جزء السجاونة أطول زنبرين مسيهم قال يوم سخاتكم أيهوداوي عنيكم فليات كستايكم سلازي خمسي أتوم أيكم كم دبلوم نيرم سلازي كابزي أتوم تتأنكو نحنا نعملخ بمنفس نقلقلو بمنفس سب جزرات نحنا عين عند عبلم أنا كو زخلو نيرني خمك حتى الزخل قل نزخلو جن كم جو حبكو صوركون دعبلم نتني عالم نجارات أبى تخلص يعني كعتو زفتن زنبرة كم يجرو يكالا خلو خمس زنبرة نرينامو لو مدما لو مي أبى تخلص يعني أتي كم كحنا زبوا تعلنا زبلو نجارسي أتينا أملاخ نجارمبر أتي زلنا مدراوت حستو يكون تمرتديو كال نجارات لجزء كنتو زحلف عمودات هذا ما مزات أفزل العالم تفهم مخانم كل جزء خنذكر سناي نجاري مالتيو سلازي انتهي بلنا له نايم بقول له تيد ما دحر مقبارو بفقر عالم ذلك كفسب يلن مالتنا ديو بلنا له سلازي أتي نبلو زلنا سب كاب عالم نبى أملاخ يمتس جن كل جزء ما نايم محل أو دم نفسه كفسب ترى له سلازي أملاخ أوتينا كن انتهي للنايو دقيم انتهيو بمنفس ملالس وما انتهي تقبل نيهم تمني سجع يكتفوت منهم الناس سلازي سمن كريستنا عن كريستوس مس أمانة كل جزء بمحدث حسابه كل وقت كم زلوا نبلينا يهودا عند حدارينا مس قويتين يرو كله تأمرات ريو كلنا أملاخ سرح ريو كابتم كلهم عصب يخصع بالو زخلص كل أبنات نجار ريو جن قويتا على أملاخ دا مهارة قويتا فقر عالم تسأليو كل نجارات كحيدو كل زلوا نجارات قديفو بس أركم بقدسنا عنك ملالس كله السجن نتن سناتي مريء نيرو مالتي تا محفوظات ما بيدوس لازنا برد لما عنتي قرش توسد تايدو لواي ولا حنتي بلان صباح التقرش لازي حاتيات الليميت سلازي بلو عين دما بتري عيد صقمني سلاز بلا سالا ساغيرس تشتكوس كرفتم بمبال تخحدو سوز غبو اشحا سبات اكيبوم نغوي تخسمعو خلو سغنا لبو ابت ገንዘብን ابت مدراو نغرا سلاز نبره ساب كندو سيطان نلبونا بعالم نخمل سمو كمي زبله شمت زنبرو كابتم 12 حوارات كبحال استباهله اتا شمتو نخالق مس وسدت سغنا جينا اب جينا ادني خلو كم زموتن ناب طفات كم زخدن نري مالتي سلازي كريستنا دما كوم يخابشو جميرو دما بزحات يسعبومو يملسونا عالم فوتو نيروم كم تناي ديما زبلنايو سلازي كريستنا يجمر جناخه مفصمتا دما علوم سلازي غويتان تايلو ددحرك صعب زدال انتلو اب صصباح نفسه يقبض مسقلو يلعل اب صصباح يلعل مو يسعبني يلو مالتي سلازي تمسعاب نكريستوس اب صصباح كم زخون انبر حدا غزي دهينا نيري حدا غزي تطميغ نيري حدا غزي كريستيان نيري مبال ايكونن لوم زشغرنا زلو اسيو وي تي عامتاتنا ابيدنا خمزه حزنا يسوق ويلنا بقى جينا يزلو خندابنا نملالسمو دحراي مسعر كودي مسعاب خدي قسيل خركبو لي نبل صباح حسابينا خمزلا مالتي وي دما بقى املاخ محاري مو بقى تايمو دي كريستياني اندابلكا دما شلل مبال دما يري سلاز ببزح مخنيات سب اب عالم داتا ملالسن كله عجب زي بلو الله مالتي جن كريستوس تايز بلنا اتي مسقلوس امتاي اب صصباح على إلوس يسعبني زبل سلاز كريستنا اب صصباح زسعابيو اذن نخنصعبو دما كل غزي قال እግዚአብሔር ታይብለናዩ بمحداس حسابكم تايغبرو تلوطون برنا ذا عالم زي انتي تغبروا ايتم سلوا بلنا سلازي نا عالم نخين مسللا بتكريستيان بزح حبدك يتغبرلنا يعني ناي صلوت غزي يلو ناي قال املاح غزي يلو ناي ديسكاشن غبرلو ديو ابت كنا عابيل نخل تمرت سرعلنا
بس كل ما قد سلاسل ناسي تمرتتي أموداتا خمزنا عالم سكولار كمز سيرتيفيكيت حيزة زي كوناسي تمرت وهابنا زلو أموداتا سي نعلم ساليناس نتتوهابنا عيوب زمدرزي فتسيبنا نخن حلف يمو إذا دما بز ما قد زجرنا بقلنا دما خلو زين لا تسألنا مسألنا خنا العلم خلينا برقص مسكل نايت حدا خبط نايت حدا خفلا لي خليو نايتهم هاورات مسكل كسع موت ينيرو نالباش أملاخنا عنا كساب كله زي كحتى نخلي جن انتاي زبلنا توم بفرات أملاخ كنا برجالي بمولهم تحققوا زبلنا سوقيهم هذا سبب زمن هيوتون حدا بفرات أملاخ كنا بروسينو حتى يبلون قدنا تكسدادي مالتي سدات ما أثرت زي كون خلي جن أبزام درزيا بوزح ما قد سافر كجبريو جن إذا مسكل الزجنا أبزام درزيا جزياوان مخانا تحايش تسفى سلا زلاتنا جنا نتاي إذا مسكل زال إلني عن خنكي تجبرناي سأجا ويد ما حي على مالتي سلازي بس ما قد زين كل جزء لا تحدثنا لا أملاك كن صعب كم زقبانا قال إخزيابير نجرناي إبراوين توم سب إبراوين حدا جزء نا أملاك الصعبون يروم حدا جزء ندحريت كم الله سن كله هوارع باولوس انتاي كم زبالهم حنت تقصي كم ببالكمي إبراوين معرف عسرته انتاي زبل سب بزوح جزء زوم سب إبراهيم زبالو هذا جزء قال أملاح سميعهم نكريستوس كسبوا خمس وصل ما بزوح جزء جن أبتقول جو معبايم سابق جن أبقلوان كم تبزح عمتات مهارن تكون يزقباكم بلون يرو أبقلوان دمها انتهي بلون يرو نتناي كلام زنبرو هيوت النازكرم كريستنا ندات حدث كازنبر هيوت مخانو خجل صلهم كلن تايلهم نتوم بزوح قالن سقاين تعجزكم برهان تقبلكم لن قدامت معلتات ذكرون بحدا وجن بتصرفن بتصببان ملاقة خونكم بحدا وجن دم مستوم كم زبالة زبصحهم سبعة تماقلت خونكم زحايشن زنبرن جنزب أب سماي كم زلكم فليتكم مستوم أسرات انتخونه مكرات سجبكم مجبات جنزبكم ون انتخونه بحاجوس تعجزكم مبارسي نزب زوح عسب زلو تبعتكم أهتدر بيو غاد أملاخنا قبلكم نتاتسفام انت قطر خواس تعجزتي يدليكم يو مالت جينا أزيو قرب زمانيو تزمت كمالسيو أيكدون كنكايو صارا جنا بأمنت ينبر رحلت انت تملس جنا نفسي بوبه أيبلان إحنا جنا مستوم مدحن نفسهم كرخبو زامنو مبر مستوم ناطفات ندحي زملسو أيكوننا ندابله نزوم سبب إبراوين الزمن أزيو قرب يزبلو زين عملتنا بوزا حتين مثلنا جن بتعين زل ألم كراي خلوا أزين كروباتين كم نقص بتعيني ونزبلن مالتي مقنعته كم زي تايم زبلوا بحال بوزح قطري عند حدا حدا ويد ما قوب سيركاس اللي جبل يوم زبلوا بزقطر مالتي ولا حنت ترجم يقولون سلازي 800 بزح مثلنا جن بقال أملاك الرأخو لجنا جينا أزي قرب زماني يزبلوا مالتي سلازي صار جنا متى ينبر بأمنت ينبر بلنا مو ندحري تتمسكنا نفسي بو باهي بلان يندابل نزوم سب إبراوان كصنعوا خمزلهم تجزي قرب مخانو قدم ببزح جنزبنا تجبتو سلسم كريستوسنا تصرفوا شعوب بصنعات نقولك آمونيرهم محلفو دحراي ندحيتكم الله سخلوا عجوكم بزح عسب زلو تبعتكم أي تدربيبو قبلهم كلهم نرمو لازم إحنا دما تكرستنا جميرنا هلنا بزح ندحيت كسحبنا صغير نقرات عليهم مدراو نقرات كون خل بزح سب أبز مدرز بزح يشلوجن كل جزء اتزامنتي حاصير مخانو اتزنبر بأمنات مخانو ذكرنا كل جزء أبز عالم زيا كما جايشن كم سدتني عاتم كل ملالس كم زقبانا مهارة لنا قويتنا ومبعريو انتهي لنا خير كله عاتين خير كله زي كنا أبتتمال زنببنا يوم معرف عسرته وانجيل ماتيوسي انتهي زبل تقسينا نركب سلاس ميسي أب كل عالم صلات كم تخونيلو بزوحان بيمني لنا حاونا حاو أبون ولدو أحلفهم نومات كبوهم ولد مان ولدهم كتنسون قاتلونهم سلاس مي أب كله كسأل أكميو كسع مودة تزعجس كنا نسو تهجبريو كدحني وزبل عم بيمني يرنات مالي سلازيت هي كريستنا معجاز اللي خنياتو نكريستوس بمسعب كاس كابتم تفوتهم ولد خام بيتسب كان كتصلا ولا خمس خبنا جري لنا حكيله
سداديخا أبتدحراي دما نسباتهم سدرابي تجبروهم صلاة خونيهم بلنا سلازي حقا وانجيل أبزلو مفلاي كهلو قدنا سلازو خنا قوي تخمس خلو أنا نعمدري سلام كم زيكم تحجبري مسيلو مفلاي أملاخنا يزرر أملاخ سلازو خنا زيكونا توانجيل ببعلو تقال أملاخ ناي مفلاي حيل اللو مالتي بحدث ملالس مسحاو خان تحدث سبت قال أملاخ عند حد أتيو السؤال برهاني ملالس خبز علمات مالتي نيتشرو قال أملاخ كم سئل كعب سايز يكون سي يفلي كعب كل تزعفو سيف انتهي قبريو يفلي يبلح يزول قال زيابير سلازي سب مستفوت وسب فليك أخليو قال أملاخ مستفكرو سب كعب تفوت وسد رخاخ فليك أخلي مالتي مغنياتو برهان مسألمان تهي بلون حبرت يبلون بلنا فلاي نعنا بزو حير دانانيو أبزنا مسلمنا عدتات جن سبنا بكرسنا خمس خلو تقدام يزقوتلو تي تبخور حاوي مالتي سي قدام يزقات لك سي زسادك مالتي نياتو كل جزيتنا عالمنا أملاخ سلدي تفلطو نا أملاخ مسوات يقربلو خمزلو خمسلوم يبلنا جن أبزو خلو جن كسام مودعتا زعجس كنا انتاي بصوي نابلا نسب كاب كريستنا ببزح مخنيات كاب تعلمتي أنا رحت كسحبه زخد بزح نجارات كم زلوا ينجرنا مو بزلوا ما أنت داريلنا زلوا جن هنا نتعلمتي أن أفكرنا تبع علم زلوا نجارات الناس سلانا جن كل جزين زيابير كن صعب بز ما عتزي بتقدسنا وتذكرنا الله استمرنا كله قبل بنا عونا خن ملالس دما زيابير بتصقي دكفنا زيابير باركم